السلام علیکم، back, welcome to my YouTube channel صوفی زادہ۔ ہیلو ایوری ون۔ سب توں پہلے تساں نا اے روہی نیوز دی خبر ملاحظہ فرمیسو۔ اب آپ کو بتائیں حکومت پنجاب کا عوامی خدمت کا رمضان پیکج۔ پنجاب حکومت نے راشن بیگز کی تقسیم کے لیے پولیو ورکرز کی ڈیوٹیاں لگا دیں۔ ویورز، اے تساں خود خبر سݨ گھدے وے، کیونکہ خبر صحیح ہے، اے ریئل نیوز ہے، ایندے اندر کوئی فیک کائنی، کوئی غلط ڳالھ کائنی، اے سارا کجھ صحیح ہے۔ تساں کوں ریکویسٹ ہے کہ میری ایں ویڈیو کوں اینڈ تک واچ کریسو۔ میرے بیک گراؤنڈ دے اتے لک ݙیکھو، کینجھا وی آئی پی اور خوبصورت لک ہے۔ میں پہلے دکان دے اتے مصروف ہاں، میں دکان کوں ہݨ چھٹی کر کے گھر دی طرف آیا۔ میں ولاگ سٹارٹ کریندا پیا اپݨے اس ولاگ دے اندر اس ماہ رمضان راشن پیکج دے متعلق تہاکوں میں انفارمیشن ݙیساں۔ ویورز، ماہ رمضان راشن دا آغاز تھی چکے۔ اے کیڑھے بندے کوں ملسی اور کیڑھے خوش قسمت لوگ ہن جیڑھے ایں راشن کوں ریسیو کریسن؟ حکومت پاکستان دی طرف اعلان کیتا ڳئے کہ 67 لکھ افراد کوں راشن ݙتا ویسی، کیونکہ ماہ رمضان آندا پئے، ہر ہک بندے دی اپݨی دلی خواہش ہوندی ہے کہ ماہ رمضان دے اندر نا میرے کول اچھا خاصا پیسہ ہووے، میں سحری و افطاری اچھے کھانے دے نال کراں۔ اے ہر ہک بندے دی اپݨی خواہش ہوندی ہے، میں ہوواں چاہے کوئی وی ہووے۔ پہلا پوائنٹ اے ہے کہ راشن کیں کوں ملسی۔ پہلا پوائنٹ اے ہے کہ جو خواتین و حضرات بے نظیر انکم سپورٹ کنوں پیسے گھندیاں پئن، کہ اے انہاں بے نظیر انکم سپورٹ دے نال رجسٹر ہن، اے انہاں کوں راشن ملسی۔ سیکنڈ پوائنٹ اے ہے کہ حکومت پاکستان نے ہک لسٹ پٹوار خانے دے اندر سینڈ کر ݙتے، بھیج ݙتے۔ انہاں دے کول لسٹ موجود ہے۔ او لسٹ دے اتے ناں وی لکھے پئن، فون نمبر we لکھے پئن، I D card number وی لکھیا پئے کہ اتھاؤں کوں ݙیکھ کے او بندے کوں کال کریندے ٻیٹھن، ویریفائی کریندے ٻیٹھن۔ ویریفائی توں بعد او ہوں کوں کال کر کے راشن اوندے حوالے کر ݙیسن۔ میکوں وی کل کال آئے، میکوں کال کیتے نے کہ اپݨا شناختی کارڈ نمبر ݙسا۔ میں ݙسائے، فون نمبر ݙسائے می، اپݨا ناں ݙسائے می، سارا کجھ۔ انہیں آکھے، "it's right, اے صحیح ہے سارا کجھ، اساں ہک ویریفیکیشن کرݨ دے واسطے تہاکوں کال کیتی ہسے کہ تہاݙا حکومت دی طرفوں راشن آیا پئے، اساں ویریفائی کرݨی ہے، ویریفائی توں بعد تہاکوں راشن ملسی۔" اگر تساں دے وچوں وی کہیں بندے کوں پٹوار خانے دے وچوں کوئی کال آ ونڄے تاں انہیں کوں انفارمیشن صحیح صحیح ݙیسو، بالکل۔ اور ایویں ہی تھرڈ پوائنٹ اے ہے کہ جیڑھے وی پولیو ورکر ہن نا، پولیو ورکر کوں حکم ݙتا ڳئے کہ او گھر گھر ویسن، جتھاں جتھاں کہ انہیں دی سلیکشن تھئی ہوئی ہے۔ او ونڄ کے فارم تہاݙا فل اپ کریسن۔ فارم فل اپ کرݨ توں بعد اے ونڄ کے اتے سبمٹ کر ݙیسن۔ سبمٹ کرݨ توں بعد پچھے تہاکوں کال آوسی، ماہ رمضان توں پہلے تساں اپݨا راشن گھن گھنسو، تہاکوں راشن ریسیو تھی ویسی۔ ویورز، چوتھی ڳالھ اے ہے، چوتھا پوائنٹ اے ہے کہ نیٹ دے اتے وی تساں پتہ کر سڳدے وے۔ نیٹ دے اتے ہک پی ڈی ایف ہک لسٹ ہے، ہوندے اتے یو سی لکھیا ہویا ہے، یونین کونسل فلاں فلاں فلاں۔ تساں حضرات جیڑھے جیڑھے وی یونین کونسل دے اندر رہندے وے، جیڑھے جیڑھے یونین کونسل دے نال تعلق رکھدے وے، تساں اپݨا فون نمبر، شناختی کارڈ نمبر اور I D card number لکھ کراہیں ریسرچ مار سڳدے وے کہ اساں ایں چیز دے واسطے اہل ہیں یا کائناں۔ جیڑھے دوست احباب کوں ایں چیز دے بارے مشکل ڳالھ پوندی پئی ہووے، او میݙے واٹس ایپ نمبر دے اتے رابطہ کریسن، میں انہیں کوں اے P D F notice send کر ݙیساں۔ میں تب تک ملساں تہاکوں نیکسٹ ویڈیو دے اندر۔ اللہ حافظ۔